اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر ساجد نور ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ساجد۔ جی، اے ویل پسنی ءِ دمگ گرانی ءَ بوتگ کہ اودا 15 سالی جنکے ءَ وتا تیل پرریتکگ ءُ آس داتگ۔ پولیس بنشون ءِ گوشگ ہمیش انت کہ جنک ءَ آس ءِ تورش نہ سگت ءُ بیران بوتگ۔ پولیس ءِ اے ہم گوشگ انت کہ جنکو ءِ فیملی ءِ گوشگ ہمیش انت کہ آئی ءَ وترا تیل پرریتکگ، چرائی ءَ چہ آ بیران بوتگ۔ فیملی ءِ مردم آئی ءِ ہما کہ ستکگ انت، آئی ءِ جند بوتگ، آئی ءَ را پاک عمانی ہاسپٹل ءَ آرتگ کہ آ اودا بیران بوتگ۔ پولیس بنشون مارا اے ہم گوشگ ءَ انت کہ آئی ءِ ڈیڈ باڈی کہ است انگت ءَ پاک عمانی ہاسپٹل ءَ ایر انت۔ چونکہ مئے ہما ذرائع آں، آ مارا اے حال دئیگ ءَ انت کہ جنکو ءِ جسم ءِ سرا مختلفیں تشدد ءِ نشان ہم است انت۔ پولیس انگت، پولیس ہم اے کیس ءَ چارگ ءَ انت، چھان بین کنگ ءَ انت ءُ اسپتال ءِ ڈاکٹر حضرات کہ ہرچی است انت، آ ہم ایشی ءَ چارگ ءَ انت۔ نوں پمیشکا ما ایشی ءَ پیسرا وت کشی گوشت نہ کنیں، تا وقتے کہ ڈاکٹرانی رپورٹ نہ ایتیں ءُ پولیس ءِ سرجمیں رپورٹ نہ ایتیں۔ جی۔ جی، باز باز منتوار۔ ساجد ءِ گوشگ انت کہ انگت اے زانگ نہ بوتگ کہ اے وت کشی یے یا کہ دگہ معاملہ ئے، ایشی سرا پٹ پول برجاہ انت۔ پسنی ءِ دمگ گرانی ءَ 15 سالی جنکے ءَ وتا تیل پرریتکا ءُ وت کشی کتا۔ آئی ءِ لاش عمانی اسپتال ءَ ایر انت۔